بلوچستان کے شہر تربت میں گورنمنٹ گرلز ڈگری کالج کے احاطے میں 8 مارچ خواتین ڈے کی مناسبت سے دو روزہ وومن فیسٹیول اختتام پذیر ہو گیا۔ دو روزہ فیسٹیول ضلع انتظامیہ کیچ، NRSP، رہنما فیملی پلاننگ اور سٹی امیونٹیز انٹرٹینمنٹ کے تعاون سے NGO نیاد کی جانب سے اہتمام کیا گیا تھا۔ دوسرے دن بھی مختلف اقسام کے کلچرل، کتب اور آرٹ اسٹال سجائے گئے تھے۔ فیسٹیول میں PPHI کی جانب سے فری میڈیکل کیمپ لگا کر مفت ٹیسٹ کر کے ادویات فراہم کی جا رہی تھی۔ خواتین فیسٹیول کے دوسرے دن تقاریر، مزاحیہ ٹیبلو اور پینل ڈسکشنز ہوئے۔ اس موقع پر رہنما فیملی پلاننگ کے فضیلہ بلوچ، خواتین فیسٹیول کے آرگنائزر اور نیاد کے چیئرپرسن سنگین گچکی نے گدر ایشیا پوائنٹ کو بتایا کہ جو مقصد تھا اس میں ہم، میں ابھی تک کہوں گی کہ ہم 50% تک کامیاب ہو چکے ہیں۔ ہمارا مقصد یہ تھا کہ ہم خواتین کو اکٹھا کریں، ان کو بتائیں کہ مل کے وہ کیا تبدیلی لا سکتے ہیں۔ اگر اکنامیکلی دیکھیں تو ایک بہت اچھی پلیٹ فارم یہاں پہ دیا گیا ہے۔ عورتوں نے سامان سیل کیا اور عورتوں نے ہی آ کے سامان خریدا ہے، جو کہ یہ بہت کم اپرچونٹی ہے۔ اس میں ان کی اکنامک گروتھ ہوئی ہے۔ دوسرا، ایک اویئرنیس ریز کیا ہے جو 8 مارچ سے ریلیٹڈ ہے۔ لوگوں کو پتہ چلے کہ پوری دنیا میں عورتیں بھی، خالی یہ لوگ نہیں ہیں، ہم لوگ نہیں ہیں جو اسٹرگل کر رہے ہیں۔ تو یہ ہے، اس حد تک ہم پہنچے ہیں۔ لیکن ہاں، ایک اور سوچ مجھے لگتا ہے میں یہاں پہ دے کے جا رہی ہوں یا دے کے چھوڑ رہی ہوں کہ اب مل کے لوگوں کو کام کرنا چاہیے، خواتین کو مل کے کام کرنا چاہیے۔ وہ ایک جو سوچ ہے نا، وہ مجھے ابھرتی ہوئی نظر آ رہی ہے۔ کہ استیں یک بلاہیں تو گوشت کنے کہ 100% یوتھ کہ استیں مئے اے پروگرام کہ استیں پارٹیسپیٹ کتا، 100% قریب، مطلب کہ کم کہ استیں یوتھ اٹ کہ وومن توکا بوتگاں، آ دگہ آلریڈی سجہ یوتھ بوتگاں، یونیورسٹی ءَ، لا کالج ءَ، اسکول ءَ، گورنمنٹ گرلز کالج ءَ، ایندگہ اسکولاں چہ کہ وقتاً پہ وقتاً آتکا شتگاں۔ کہ استیں اے دوئیں روچانی توکا مئے مختلفیں سیگمنٹ بوتگاں، خاص کر ایجوکیشن ءِ سرا کہ استیں مئے سیگمنٹے بوتا یا ہیلتھ ءِ سرا، کہ استیں مئے لبزانک ءِ سرا و سوشل سیکٹر ءِ حوالہ ءَ کہ استیں بلاہیں کہ استیں یک انفارمیشن ایشانی گوما شیئر بوتگ۔ ما سمال industries, catch industries and commerce department طرف چہ اتکگوں اور مرچیگیں وومن ڈے ءِ روچا بزاں ما وتی اسٹال جتا۔ بیسیکلی مئے ٹرینیز زیادہ بھی وومن آں اور مئے فوکس ہمائیں کہ وومن کمو ڈیولپ بہ بنتے، آنی اسکل ڈیولپمنٹ بہ بیتے، زیادہ ہنر چیز کار بہ سیکھنتے اور دیما بیاہنتے۔ جبکہ بے نظیر نشونما پروگرام آزاد فاؤنڈیشن کی جانب سے بھی اسٹال لگا کر آؤٹ ریچ آفیسرز نے خواتین کو آگاہی فراہم کی۔ بے نظیر نشونما پروگرام کے حوالے سے گدر ایشیا پوائنٹ کو بتایا کہ مئے آرگنائزیشن نام بے نظیر نشونما پروگرام ہے اور ما گوں کنیکٹنگ ہوں آزاد فاؤنڈیشن، WFP، ورلڈ فوڈ پروگرام ہے گا۔ مئے مرچیگی، شما چونکہ سرپد ہے کہ مرچی 8 مارچ ہے، 8 مارچ روچ ادا فیسٹیول مئے کرا ادا ما جنیں آدماناں کہ ہما ادا پیداک آں، آیانی مقصد اش کہ ما آیانا تئی غذائیت ءِ سرا یا نشونما ءِ، تئی چی، نیوٹریشن ءِ سرا شریں وڑا سرپد بکنیں، چونکہ انو مرچی ادا اسٹال ءَ باز جنیں آدم ادا پیداک آں۔ مئے مقصد اش کہ ما آیانا اے چیز ءِ بارے اویئرنیس یا آگاہی بدیاں کہ آ سرپد بباں کہ آیانی صحت چچو۔ پروگرام کے اختتام پر مہمانوں اور مختلف اداروں کو شیلڈ اور سرٹیفکیٹ دیا گیا۔ کیمرہ مین امجد مراد کے ساتھ سرفراز شاہ، گدر ایشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔